الله يا أغلى الأمم، يا من سموتم بالقيم، سيروا بجد وهمم، قيمتنا أخلاقنا والدين كله شيم، كفاه نورا في الظلم. لأننا خير الأمم، إلى التحلي بالقيم، أطفالنا. وحن قرآن كان الأمداوي ملح داتكم مركي سود دالنا في كليهين دكتور كسود دالنا وحكا ساكا سود دالنا بالقرآن كان هنا لكو أغري ما هي قرآن كان هنا لكو أغري ما هنتاس وحوي مركو هرا انت هذا قالك هذا قرآن كأوتك قالك انا أوتك تلقو مدي دانا لكن كما داود رنت هذا القرآن كان محايا للداود آخر دانا ساكا داود أدون كان ساكا بسم الله أطمع اسكفر كراوح الله إلى هذا rag ilaahay wuxuu dhiibay xilaha oorida iyaga talqadeeda haya laba waa mid uun markay ina su'aasha ku dheeraanay in ninka ay ka dhameysato oo talqada ay ka iibsato waxa loo yaqaan fiqiga islaamiga ama shariicadeena alqulc yaa hore loo arkay ma walaalaha ahlu khayrka tabliiq iyaga u socda oo khuruujaya oo dacwo wada ayaa waxa dhacay waxay ka hor yimaadeen ناك ناك كده جن أعوذ بالله من الشيطان الرجيم وأنا قذين هذا أنا وحي كهري ماذا لو أنه أسكودك أعوذ بالله من الشيطان الرجيم كدي بروح أركان بعد نين إناك أسكودك الحمد لله مصائبته أيها كلاير محايا لا الشر بعض أخف من بعض ويكلا فضوض ذهب إسلام يعني نين وحكر هذه إناك نا وحكر هذه والله بشو يلا قرنا لكن مرك أركان نين إناك ومال إسلام جوجو الحمد لله بعدين مرها دي بعدك عادل عظيم امرأة nin hadaad aragto nin rag ah oo rag dhaafay waxa weeye haweenay wanaagsan ba ka dambaysa hadaad aragto nin rag isaga iska hareen haweenay ba la hartay weeye macnaheedu saasa meesha ku laaban marka mar'atu saaliha wax ka dhigan sida dahabka ninkaas sita ama almar'atu su'na wuxu yiri inda rajul saalih mathalu alhaml athqeel ala shaykh alkabeer ubaydaa oo culays weyn madaxa laga saaray dhakada laga saaray oo kale to ay weeye haweenta marka markay tahay haweenay dhib badan waxa ilmaha barbarayso iyo waxaad ku dhaqmayso waana isku mid yihiin weey in telefishinka aad sidato oo musalsal aad fiirsato ilmina xaggaad fadhiiso oo tiraada qur-aanka akhri adiguna aad akhrinaynin waa arrin khatara weey wamaa uriidu an ukhaalifakum ilaa maa anhaakum can ma doonayo inaan khilaafo waxa macnaha aanay ka reebin bal wada fara badan oo wanaagsan in baad kaga mashquulaysa midna hadii haweenada gurigeeda joogta ay ku dadaasho waxbarashada hadda internet-ka inaga buuxo cilmiga kolba kitaabka dhame kolba kitaabka dhame waxa kaga mashquulaysa inaa telefoon maanta dhan adigta haysato inay TV-da maanta hor fadhido musalsalada aan nafci u lahayn ay ku mashquusho reer arurti way waalidkii way fiirsanaya مرحبا أنا والد يقول علم يكون مشغول سنة سجل في ديسو يكون مشغول يا برش الجعيل هذا دنك موجود وصعته وضبالته واتفضضان يسا ويبيه بكو سيدس كردن باو صعطان مرحبا دباشا وانا الضيرين يسا هرنا ودالي ميسي بيها نكو سيدا يدك يدو سعتين وصعطا وحلم إذا مركز بيئة إسكو أفكارتين إسكو لا إسكو أفكارتين سوق إسكو أفكارتين أتوكتو دنك هصوت الضبالة هاد كسعطة ميل يقين أرسميات أسعطة ميل عيار اللهين ويقين أت كسعطة سدا درت إذا حد توبك توبة وناجي دلن يرنم ذا هكو كتشومين عفمات كذا هكو كتشومين حولة أتحاش تكو كتشومين نعم الله سبحانه وتعالى كسيه هكو كتشومين oo waxyaalahaasi dhan u adeegso Alla subhanahu wa ta'ala rillihiisa gaaritaan cudurka Soomaalida maaratay qabiilku qofki isagoo garanaya war dadkan islaynaya qabaailka ee muslimiinta inay fidna tahay waxan kani ayaa maxaa ku qasbaya caadifada qabiilka ka xoog badnayd ayaa ku qasbaysa ilaa marka dambe khayrki iyo sharki isla taajo sidoo kale ee aad mushaar ku qaadatid ama qof muslima inaad project ka dhigatid ee xoolaad ku cuntid xatman xoolahaas aad ku cuntay qofka muslimka sharaftiis iyo been aad ka abuuratay maalinta qiyaamada naar baa lagu cunsinayaa xoolaha aad laqlaqaysid qiyaama naar baa la laqaysaa ay isu bedelayaan
هذا درك جدتي أما جاري أتك جدتي الدنيا ده مرتقف مسلمة برتشكي أتكو قارتي يحولا أتكو عنتي إن أتجاوزتي أسرع وحوربتي شرفتي سبيان أتك شيكتي يحولا أتكو قارتي مال أنت قيام هذا لبس نارات بالوجود جلنيا يسجد لواحد فرد عالم لله واهب النعم بسم الله الحمد لله صلى الله على النبي سيدنا محمد وعلى آله وصحابته أجمعين أما بعد فيقول ربنا تبارك وتعالى كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور وقال الله تبارك وتعالى كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون وقال الله تبارك وتعالى ولا تدع مع الله إلها آخر لا إله إلا هو كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون وقال تعالى كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام الله إله جل جلاله نعدي أدونك وأبوري إن فناء قدام بين دونه أو بابين دونه أو أن عدنا كهرين ولن يبقى فيه أحد إلا وجه الله حتى الملائكة كل قد حتى ملك الموت كل قد إن إله سبحانه وتعالى هو موت كوة حكومي وأي موت كذا من دونه ولن يبقى إلا الله كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام مركا وحا مضن فكر يهمي يغمي يحزني يمرق انتبه إن أوقفك كفكره الموت وما بعده لأن خسارة آخره كب مله خسارة الدنيا وسكب ميسا لكن إنك آخرك خسارة مالك كب مله إلهي مرحلة ذا موتك إساق ونوغ ورمي جل جلاله لبض فريق فريق المؤمنين هي فريق الكافرين مرك أي موتك حالة الموت أي مريان حالة إلا كل ميان إلهي بنوشيغي في كتابه ونوشيغي فريق المؤمنين إلهي وحويري إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم مفسرين توحي شيئين ملائكة مركي أفك مؤمنك في حالة الموت سكرة الموت وكجر إن ملائك سودغيس ملائكة الرحمة أو أي لها الضيان ضدكم أركان لكن سقو أركيا تتنزل عليهم الملائكة محي أرنيا ألا تخافوا حعب سننا ولا تحزنوا همرقوننا محي أرنيا ألا تخافوا هكبقنا مراحشا إذن كهر منيسة لأن موت كني أما قيرذوا وأرن آن إنسان كهري أصومر
مركب بقدين يرجع حبه كجرا بقدين تبي كجوجنا ها بقن بيليهن وحكاه الرئي هك عبس هنن ولا تحزنوا وحكا دم بيه إيو ضيعة أتكتك تي يما تدا أتكتك تي يعلمها أتكتك تينا هأمروا جونين يذن وأبشروا كب شاريستا بالجنة التي كنتم توعدون جنة ذي مركي هرب الذين بلنق هذي الذين يبوهاي كب شاريستا تاسد جليسان مركا جنة ذا مركا إليهن سكورن ما يعني والهركينية فيرى مقعده من الجنة جنة ذي بو أركيا ونعيم كذي بو أركيا وجريه ذي بو أركيا وبرواق ذي بو أركيا مركي وأرك ماشى أو أصعد أي وناجى إلى ذهين هدي لي لأدون كذي بو نقه أو واحد دونته أو ما لا بذهليش أما الذهب الغصين يجيل ماجو لأنه هو أركيا ماشى أو أصعد أي وناجى ذا دت كأجرك سجوا ما أركان قف لمن يوم بأركيا لكن يسوق مجد سوسه عالم كانوا كجيران ملائكتنا وبشارين ايسا قلبك يود الجنية لابا الشيبة هكو فكرين بالورانية عبسي وحكاه الرأي ودك عبستها مجرو وحدا بي ودتك تكسوا تكتين إياقنا هأول ولين محايا لي نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور الرحيم ولبو حي وسي شيكين يان وانا جاء جند الى هكتيس اوكليه ادويه اخرى وانا جاء اولي ايدينا نتولى امركم ولكم فيها جند وحد كل يدهن ما تشتهي انفسكم نفتي نوح اشتهوتو اجعلاتو او اي ربتو او اي دونيس وارن ان ادويه كحسلين وي ادويه قفك سكستو وحكستو هلو وحو ربا مهلاي لكن في الجنة وحل وحد اشتهو تبذل ليس ولكم فيها ما تدعون وحل وحد ويرتان أو ضلبتان بذل ليس أي شيء نزلا من غفور الرحيم ومرتجلين ومن الله آت اللي هي غفور الرحيم كا حال ذا سوى من ما لها مراحش وإله نوجشي كي مؤمن كي أدونك أنتو جوري ما لنتا كتلة جلي بالإيمان والعمل الصالح وقتل القريب حالد أولك الميه في الموت مقابل كي سوحا كافر كان آخر رميسنين أما غفلك قجري وأن آخر شق كلهين سيبا حالد موتك أي قطعي إلهي ونغشك إيقنا وحالد كل من دون الله جل جلاله وحير ولو ترى إذ الظالمون ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون هذا أرك لهيب إلهي له ظالمين نفتو ذا ظلمي يا آخر الرومين وعي غمرات الموت سكرات الموت كمركئك الجيران والحال ملائكتي وملائكة العذاب باسطوا أيديهم قعمه ذا إفذن يانه أو أي كؤرن يان أخرجوا أنفسكم سوسار نفتي بحي النفط هذا بحي مجرمهم الله أكبر ومسال نفتي سبحين كرم وتهكما واستحقارا له نفط هذا حن بحي بالله ومسال بحين كرم أخرجوا أنفسكم مركاسي ولب أودريان بشارة ذي نرتعي اليوم ما أنت تجزون عذاب الهون عذابك هوانك يدل لقوتيبا ما أنت الذين عذاب دونا بماذا بسبب ماذا كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون آياتك الإله بن أوشد في سورة محمد فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم في سورة الأنفال ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق
هذا درك لهيد بالليه وحوين بدرك لهيد مرك أي ملائكته أو في سنيسو أو يقبضونيسو نفوس تدتك قال ذاها أنا آخر رميش ربي قدي آخر رميشني ما هيكو سمينا يعني يضربون وجوههم وأدبارهم وجيدوا يدبدوا ذي كراعي يعني ملائكتها كراعي ملك با وجه يدبد بك كراعي لا إله إلا الله اللهم نجنا برحمتك كراعي ده سي أدونك أنتو جوغوي هذا ولي نفتي كما بحن ولي نفتي لغمسيب وعذاب لوسي هرمرين يوهي وعذاب يهوان لوسي هرمرين يوهي بسبب ظلمه هي كفره هي غفلتي وآخرك كجري مركا لبدا أسبه مرحلة الإلهي وكشيكي في القرآن بوكا كشيكي أدي وكفكر ماشي أتقل هيد ومرحلة هرتادة ومرحلة غيبه هدانا حاضرة وقفك حالة داسي هي ستي أدونك هو للك مقادم وجوغا لكن ضدكم ما أي أركان ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون ما أركيسان حالة دا نفتر كذا إما نعيم يا بشارة إيه فرحة أي كجرة وإما عذاب كجرة مرمر با إلهي ضدك تصا ووحال أركا نين مؤمن وصالح مركو لمن أيو سوف فرحية وابتسامونية ووجيس بشاش ليه وقسلية أيو دنتا ويدع دائم بضا والله لي يبينها قفكم وحكو فرحسين إيو متكلة وأرداله ذنبيلة ووجيس لمركيب مذوباده إلين والملائكة كراعي سي والعياذ بالله والعياذ بالله مركا خوف يا عبستها ساكو غفلا إن دول والكجرة طلو قيدي ومالنت إيه إيمان دونتو لبداس بشارة دوتين لكل مدونة وملائكة الرحمة إيه إيمان إيسا بس ملائكة العذاب إيه إيمان إيسا حديث هنا وبنو واضح يو سكرة الموت كمركو مؤمن كجرو ملائكة عركة كسود دقيسا وأنا هين ملائكتي نفت بحنيسي مدى البصر بي أفرسانيا انت إلشي سلماتو أي هرتيسا أفرسانيا وفد أو كريم من الله بو أركيا أو أسود دقي استقبال كيسين إيساق استقبالا أو أي سود دوية كان كلان عكسي كيسوي ملائكة العذاب بأي منيسا أو وجوه ذو مقدئ أيتهاي أو مركه رب أركتي ذو أرققح يفزع لأذهاي بأو سود دقي وحقيقة أو إلهي سبحانه وتعالى وقرآنك نوغو الشيغي نبي قلنا نو تفسيلي يوي. خرجت النفس نفتي ويبحث هدي أي بحثي نفتي ما أين ماشي كبحينو مرنا مالن ويجوكتا روح ذي ويجوكتا جسد في روحك مجرو لكن روح ذي سي ويجوكتا نبي قلنا شوي عليه الصلاة والسلام جنازة مركا لحنبارو قبر الله سي وضو هدي نفتاس اي نفس على حياه هي وحي كل واقيسا قدموني قدموني يهرمري يهرمري الى عرر سدق دق يهي لانه بشارتي بوري اسو هلي هوري با ملائكته اوو سو شيكتي انتي نفته ولي كبخين اي مقعدك سي لا توسي جنتي نعيمك برواقدي كهري بو اركي مركا ما بد ربا ما ان لو سي دهده قدموني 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 بولي هدي غير صالح أيته نفح أيتهين محورنا يا ويلها أين تذهبون بها هو جديد حجاب ضوضة حجاب ضوضة نبي وحول عليه الصلاة والسلام قول كايسة وحكستان مقلية وإلهي مقشين يا إلا الإنسان إنسان كموي هدو إنسانكم مقل لها أنا لصعقة وبصوح لها هدي إلهي كشف سمين لها بها انت يا حيوانات كي وحكى لو دوما مقلين لكن دتك لما قشين ما دتك هدي لما قشين لا ماشي كسوح لها ينبا مركو يا ويلها اين تذهبون بها ورني ولا سي ودو قفك قبرك يسيبها لغلي مر الله مركي قبرك يسيبها لغليو هرتو النبي وحنا شي عليه الصلاه والسلام ارنت ان ظاهر كه موقتا نفتا جسمي كبحدي انين ارنت كوسنين سيدا هذا قبرك لو غليو ee lagu aaso ee dadkii ay kor joogan in isla markiiba ruuxdiisi ay ku soo noqonayso dareenkiisuna tamam noqonaayo iska dhaaf wax kale
شنقب دتك قبرك دوشي سجوجة كبه هذا مكي أي مقليان وإنه لا يسمع قرع نعالهم بويري شنقب دك كبه هذا أي مقليا وحكى ليس كذا هذا اللي كوه الله ما ليس كذا ومشى عمرو بن عاص رضي الله عنه مركي سكرات الموت ودر دار ميو وليه إلى جوجة إن كفلا إن نيف قيلة إنت اللي جورعه هلب كذا لقيبيو معناها نيف جورع معها معناها هو وقتي إسلي يقينين وقتي إسلي يقينين مساعد با إن لأك واي إنت إن لأك إلى جوجة كي أستأنس بكم سياني دين وهشل هاي قتقين معناها درين بوليه نقوم أرقنا نوم موقت تكلنوجي إيو كمبيوتر كي ألاب تنقال هذا سميين مصو صاري كران وعلم الغيب وعالم الغيب أو إلهي نوب بلنقاذي ويجروي قبر يقفك ولا قليه وإنه لا يسمع قرع نعالهم وحاسنا إن مؤمنين أي حقيكات سيدان وماشا لجوغان أو إلهي أبريان للتثبيت مراحل القبر وإيمانيسا قبر مراحل شيسوا مراحل عجائب لي إسلام مركي ملك لبا ملك ومنكر ينكير لي له باو إيمان يقفك لبا ذا حال دود إكليهين النبي أنو الشيء منكر ينكير سيدو دبا وملائك وحليل فزع له وأذق ويعني بعض الآثار أي كشي كيسي إن آد أرججحش إليهن أرتدود سدح سؤال بيقف كوي ديني من ربك وما دينك وما هذا الرجل الذي بعث فيكم وأحكى لكم وي ديني وذكيت كن ولد يو باسبور كيد لهيديو العقم يقابن كوتي ليو إمي ساد قرية رساتي إمي ساد قرستي إمي ساد عرور لهي لويدين مايو سدح ذا سؤال بالويدين هي ربك واكما دين تهدو سمحايا هاي نينكي ومحمد بأجيدان الذين صوصارين محويها نكاس وسدح سؤال سدح ذا سؤال ما ها سدح سؤال وهذا سيدي امتحانك بالريتي أتكبح حيث أنت هذا ما لكل لقاته أتك جواب ما وإما مثبت من الله إن إلهي كتثبيت فيه وكسوه إي إن أذلون سناته وأبذلون سنين هذا المؤمن وراك سنهي وأدونك إنت أجوكتي فعلا ربك ورب الله أها ربي الله باتك جلوه ويسا دين تهدو هذا إسلام هاي ربي الله قول ما دورنا إيسا وهذا مركز ربك تقيني وعلاقة لهاي وأدكو حدني وهذا باتي سيقو حويدي سنجرتي وصلاة أدكو دالي جرتي اللي صلاة وشن قور وشن تبا أد ربك حسوسان يسوي أو أمير تيسا أدهو قان سنيد وإساق هذا أدون وأهيد هذا النفط هذا أدون وأهيد فحينئذ ربي الله بادونا نيسا مركا ربي الله بادكو دواقيسا ديني الإسلام وحادونا نيسا دي مركو إسلام كو دين تهذا أها ونقن كاغا أها أو إسلام كا أين كو كتسين ما أنت مشكلة نيسا وحان كو كتسوني أو نغرور نقلي أو ندبولي أو قلوب تيني أدنتي دادان آخرار المسلم باكو نحنول خاصة ندينك يعني خاصة ندينك يعني دادك والدين تيني شيخي أباهي وخليه مشايخ ذي وحنوشي بري يقوه الرئيسي استعمارك قالدو أي سوق لين ودك سومالي وكلي داد صالحين هو حاجري مركي قال أي أركين قال أهان وقال ما قال بها وابد انتهي مهرو قد انتهي نفتا بك بحر قال مركو أركين لها سالي ما أها الجنسي أهان ما أها وعدي هنو أنبذو به ما أها ما بني آدم نول أو إلهي كو كفري بان قاري إنا عندهيك كو أرك خلاص وابا مرار رد الله عمس قد انتهي مقال خارنا وضن كبواك عررين خارنا اكتئابي مرض باكو دعي تذكي هو رسال الحين تبكى شكينا وحوين بالله أنا وشاك هذا كوري دين كشكي أنا ويارو قعنت إجا جبت باسبتال مرتيني سبتال ليرا وحمر كويالة بالي جاي توق أذيرك يا رحمة الله عليه وشيخ محمود لورنجري أيا صبحا إلى جوجي وانقرنا يا مركا
waxa subaxii hore soo marmara qolooyin naago oo kuwan oo waxa la oran jiray soorooyin baa la oran jiray soorooyin waxay waa raahibaad waaye ha raahibaad afkiina halkan waxa lagu yiraahdaa ha idinkaa yaqaan waxa lagu yiraahdaa waa kuwan oo naagahan wadaadada iska dhiga xagga kristanka oo talyaani ah baa subaxii bayna soo martay mid ka mid a marka iska raxma ahaan naxariis ahaan bay ay taataabatay adeerkaygana meeshuu fadhiyaa way taataabatay oo meelahana iga taataabatay marka adeerka aada buu u carooday aada buu uga carooday arrintaas mar alla markii ay dhaqaaqday oo meeshii ka tagtay buu iska ooyey waa iska ooyey duq yacni anigu markaa waxaan ilaa hadda aanaa u iloobin ilma yar baan ahaa laakiin waxaana ilaa hadda u iloobin lanna qof weynoo ooyey haddaad aragto waa shay ariiba yani soo ma wuu iska ooyey ohin ohin laa xawla walaa quwata ilaa billah war wiilkii ba iga najaasaysa bal see yeela bal hadda maxaan ku mayda see alla see aan yeela wallahi ohin ohina meeshii baroor iskala fadhiistay iska ooyey lanna ma uusan filayn mana islahayn yani ilmahaaga ayaa jir qof gaala taaban karaa shay waxay leedahay aniguna waxaan isla markii qalbigayga kusoo yani ilmo yar baan ahay lakiin markii maxaan dareemay in waxaan itaabtay wax nijaasa ay yihiin oo in layga mayrayaan u baahnahay idinku hadda marxalada waa ka tagteen baa u malaynaya ya su-aalaha gaal ma salaami karaa iyo nin ma salaami karaa iyaaba gabdhahu soo weydiinayaan waxa weeyaan waxaan ka wadaa oon sheekada u keenay fidnatii ugu dambeysay baan ku noollahay dadka marka kafarada ahayn ilaahay rumaysnayn dadka ku dhex nool ama hadda adduunku isku mid baa wada noqday meel kastoo joogto ileen haddaanu mathalan meel carab qadar meel layda baan deganahay gaalaa ka buuxda oo kuwa shaqshaqeeya guryahaad ugu soo gelaysaa waaba gaala aan ilaahay rumaysnayn oo shaqaynay fa waa arrin cajiib leh taafiir weyn bay qofka ku samaynaysa kayf waaxid oo insaan oo ilaahay abuuray oo rabbigii aan rumaysnayn kaafir ah marka saas awgeed bay aakhira mugdi naga gashay oo aan arrimaha anaan uga fikirin mu'minka waa muthabbat min allah diiniya alislaam buu odhanaya muxammedna rasuulullaahi buu odhanaya markaasay u bishaaraynayaan oo ay odhanayaan inaad saa ahayd waan ogeyn isla markii baa waxaa u bilaabanaya naciim intaan aakhiraba la gaadin naciim baa u bilaabanaya oo ilaahay subxaanahu watacaala jannadii baa yuu uga furayaa dariishadu halkaa uu ka daawanayaa maqcadkiisii buu uga daawanayaa iska seexana way timid in la odhanayo si wanaagsan inta laga gaadayo qiyaamu saaca halkaa dhag iska dhow iska seexa baa la odhanaya dadka qaarkoodna ilaahay subxaanahu watacaala meeshuu ku badayn maayo oo ruuxdoodaa loo sii horumarinayaa jannadaaba lasii geynayaayo shuhadadoo kale ilaahay qur-aanka wuxuuba ku sheegay horta laba aayadood buu soo dejiyo cajiib leh mid waaba nahiyey wuu diiday in dadka ilaahay darti u dhintay way dhinteen in la yidhaah waa amwaad in la yidhaah ilaahay waaba diiday walaa taquuluu waa kalaamu rabbi alcaalamiin hadda kalaamu man allah aladii yuxyii wa yumiit nolosha iyo geerida kii gacanta ku hayay muxuu yidhi kuwa alla dartiis u dhintay waa amwaad ha odhanina bal ee axyaaun way nool yihiin walaakin laa tashcuruun idinkaa dareemay ma dareemi kartaan aayad kalena xusbaankii iyo maladii bayba diiddo ilahay wuxuu yihi walaa taxsabanna aladiina qutiluu fii sabiili illaahi amwaata bal axyaaun cinda rabbihim yurzaquun ha u malaynina kuwa ilaahay dartii loo dilay inay amwaad yihiin ha u malaynina bal axyaaun waay waa nool yihiin hoo he cinda rabbihim yurzaquun waxaaba lagu risqisiiyaa oo lagu quudiyaa oo lagu dharjiyaa loogu barwaaqeeyaa cinda rabbihim weliba sifaatu alaxyaa buu ilahay uga sheekeeyey farixiina waa faraxsan yihiin bima aataahum allahu min fadlihi bay ku faraxsan yihin waxa ilaahay fadligiisa u siiyey wayastabshiruuna biladiina lam yalxaquu bihim min khalfihim weliba waxay bishaaraysanayaan oy sugayaan kuwa soo socday ee walaalahoodu ilaahay dartiis iyagana loo soo duula ka daba iman doona allaa khawfun calayhim walaa hum yaxzanuun inayna khowf iyo murugo iyo cabsi iyo midna ayna hortooda ka horreynin yastabshiruuna binicmati min allahi wafadl waana allaha laa yudiicu ajra almuminiin xadiidkii saxiix muslim wagayrihi ku jirayna wuxuu noo sheegay ba nebigu calayhi salaatu wasalaam in arwaaxdooda ilaahay uu gelin doono
إلين إلهي وصودون يلوي إنو قلين دونو في حواسل طيور خضر شمبرو عقاره قروح بذن حواس الشيء اللي قلت هذين هل كإلهي وقلين دونه أيها إلهي النوشيغ أو روح ذوي أسهل كل لكن إلهي جسمه ودونه كل ركبه كرا جسمه مركضتك إلهيين إيدتك إن يقينين حسب لك يميده قل كالغين سيدوان هنوض لكن روح ذوي إلهي طيور بقلين يا شمبرو شمبرو هاسم حي سمين جنة ذي بكجرة أو هبين كينا وحيوهين قناديل يا يماركتي يا مصابيح عرش خلل المدى مالين تينا وحا أي جنة ذي يي مره هذا أي تغيان وسوعنا يامبا وقودنا ينوعنا يامبا. الإمام السبكي رحمه الله في كتاب طبقات الشافعية وحكوشه قصة وارده صحيحة هيد وحيري جماعة جاه مجاهدين في سبيل الله با يا بحين نين جماعة ذا كم ذا وقوي شهداء النقضي إلهي سبحانه وتعالى درت اللودي لي كم ذا أيا وحيري كتغي إسلامي وإلمئي وإيتامي كتغي إسلامي وآدم رغيسان يدي عروتي آدم رغيسان يهين أي أنها سوق بتي وحيكو أركتي رؤية أركتي وحركت نينك هذه وجنة خجرة أو جماعة الشهداء أو أي عنت عنايان أو ما إذا آد عنت بضن وقروح بضن وناكسن حيرضها سأي ما أركتي كهري ريسيهين أي أركتي مركز وح كويري ما إيه إد ميسان إنان قفكن حاس كيجي ويجي ويجا جيسن توا مسكيني إنان هل لقمة وحيرضن كم إذا أنسيه ما إيه أقولان إيشان مركز سيد هلا بس وكو أقول له أقعد لقمة قاضي وتجي أفكو قليه وعنت مركز لقمة يعنتي بيسوق قاضي سهر دن كيبا ولي ودن ميا وحير الإمام السبكي رحمه الله أفرتن سنة أكدم بيسي هل شيء أدونك عنتكم إذا أفكنا بين الجلين بيا أنا بين عبين جرك هذا نحبس كما بدلين لأن عنتدي الدنيا ورب أوصى أرتي ما تستطيع تأكل جرك هذا اسمه بدلين بدر وحين نقطة قصة مشهورة وأدونك يدرن ليش شيءه وعلوم هذا ملك استئلم وآية من آيات الله لا يشوف ظاهري أي مدان وداودان ويدي الله تشدان وديان ومسدان أساسه ترى وابا أركان بع أنت معونيز أفرتن سنة أفرت 40 سنة لم تأكل شيئا وما ذلك على الله بعزيز وما ذلك على الله بعزيز مركي دنبي قلوين ماركتي دي وحيدهن للتاريخ سلو ريبو حاجة ذي حق عن تضوان وأرقني إن أين باهيكا هينيني حاجة ذي حاجة ذي كلا يعني نينين وكوكور سدي ما ضبها انتهي ميدا نجحشوني نبيتري ما يوحد أن أنو كحشونينا لكن وحربنا إنا تاريخ خربنا وقرينا للمستقبل وللأجيال الآتية مركب حيتري سيدا ومباني يدا نكاحي الله أغناني من كل شيء وأدني يدا لحريرا سيدا وكل مت فحياة رسمية ونبأ وحجاب النور لحية بكجراني وأساس حديث كلا يميد العلماء قاركود أي إسناد كيس قويين إن أرواح ذا مؤمنين تعادي جين يقول شو هذا هين نفتر كود إذا نفتر كود أي جنة الشيء كليان أو شنبرين تلوق لي أي مر هذا وحوقي كسيق القاضنا يا إذا نوال شيء هذه مرحلة البرزخ كاسي وكي وناك سنة كي حما أن إله الرومين ملائكة وجواب مايو لا ها ها لا أدري بورنايا يا قرعدك باللابي يضربونهم يا قرعي جهنم أنا والله فريا حفرة من حفر النيران بالقبر قاسئون قنيا نبي صلى الله عليه وآله وسلم قال هذه بدر لقد لي ومل تقل له حوري والنبي الله هذي وحكيري فلان أبو جهل أمية بن خلف يا فلان يا فلان يا فلان إني وجدت ما وعدني ربي حقا فهل وجدتم ما وعد ربكم حقا أنا ربي يوحو إيه بلنق هذا يبوه دي سيوان هلي إنو إيه قرقاري دونو إنو نصر يأسين دونو إنا إذن كقولي سن دونو إلهي ويتوصي إذن كوحو إلهي إذن يبوهي أو نار جهنم يعذاب كذي مهشين
مركز سيده يا رسول الله ما موادن تنيه شلي درد أي جسم جودي ومعرفتي جيف نقضي وبخت النقضي من الله هذا يسام ميو مركز سوري والله إنا إذا إيجام مقل بدنين سيده إيم مقليان بع كبدن سايدينكو إيم مقليسان ولكن لا يستطيعون الجواب إيم جواب كران إيم جواب كران لكن محي أرانيان قرآن كان نوشيك فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم وهل فأذن مؤذن بينهم اللعنة الله على الكافرين لعنة إلهي دشوذها أهات محايا لي فرصة إلهي سيئة في هذه الدنيا إن يكفي كران المصير كاس ولا لا يلتوفيق ذا الله نوافجيه شيء كذا سو إذل مقدمات كاس هو إذل ومقدمات وين ما لنت وين وما لنت لقاء الله وما لنت إلهي للكل ميو وما لنت إلهي ذاتك دولك جوغو دن دولك كو آسانو دن وحوشتي يا حيواناتك كل إلهي أصوّد النولين دونوي وإذا الوحوش وحشرا وإذا البحار سجرا ما لنت يذأه إلهي بلا لكل ميا ويوم لقاء الله وما لنت إلهي لا كل ميا أنت أدو يذأ أي جرتي أردن ذاتكو ويهد لين إلهي وأمسنا جل جلاله لموسى هد لين إن يجا مباشرة يعني إنه وحي أسود جيموي ما لنت وحي أردن دونا ابن آدم أنت أدونك أدوكتي وأثد ليس يعني يقولون أنكو أمسنا ما أنت أني قيل لكي سؤاله إسك أمس الله رب العالمين بأرنا جل جلاله لكن سيالله سوك عيا قبر قاعد كسوا بحدونتا بقدرة الله قاعد كسوا بحدونتا حتى شهدتي يقول تقي جنة اللي إلهي وسوع لنا جسم عصبة قفوة الباب قبر قيسي لقى أبوريا روح ذي سي جسم عصب نشئ عصب إلهي وأبو ريا أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلا قادرين على أن نسوي بنانه إلهي قدر ذي سمله وحسوع لنكرام مله ننرب بني إسرائيل بري ومصرف أها ودنبيل أها با ويلشي ونليب وحكيري ويلشي ذيو وذ أكتهين أبهين إنو دنبيل أها ومعصبتنا وحن أم لينا يا هدي إلهي وديب إيسو نوليه إنو عذاب عذاب دونه وسن عندنا عذابين ديني مركان لنتو إقوبة أو حد يقول لك تان دنبس أو دنبس كأن نقضي صدح قيبوت كالليقو قيبنا بده خسورة قيبنا مالين أي دبيش حوق وسعة الرعية قيبنا مال سحراء وهو دورة وعدلاء كتورة هذا تساي يشان هدي إلهي حقوق يسوق بناه مركو حوا عذابتي سوى كبد بذي سيدي بيالين أبوهود ما ركتي يكبل لنقا وكلا دردارمي سد حذي دم بس بيسلا وكلا قيبيين الله بقدرته بد الله هذلي وحكوير إسك كان أدوان كا واحد كهش دبيشينو والله هذلي ماشي بنان كعيدة هيدنا والله هذلي إلهي سجب الله هذو حيرو قم استاك فقام بين يدي الله سوى كاملا وحبك مقنين جركي سيؤرن أيها إلهي ورستان الله جل جلاله سؤال بويدي وحيري عبدي ما حملك على ما فعلت أرنتن آت سميسي محاكو قحن باري محاكو قدن لهيد وحيري ربي مخافتك أذن كعب سني فعفى عنه وغفر له إلهي وودن بالنافع جنة وسكي علماء وحيده ننكني محا إلهي وودن بالنافع وان لأقي هاي ننك آخراء رميسنين إنو نرقلي وحالي ننكن بعثي قمدي دنين إلهي مسوى نولين كرم ما هينه جهل باكو جروح وسلاح هذا سيدا نقطه دبلغو مسوى نولين كرم توفيق الله نوافجي وقتي أوليك كليريري يعني كرنت هذا كلاك وقوق ذي أحبال الشيء سو مقرا مركا وحان كسو ختمة يا رنتا نهاية الإنسان واحقة ولا لا محا كمسلمين هدانا محرم يسنى إنسان كما يشعو كل ما نيو إما الجنة وإما النار سوما نار إيا جنة ولا بدر ومدنا إلهي نعيم يبرواق وتلقى لمدنا إلهي وكل جي مال عقاب لقوع عقابه سبحان الله لكن لبدا دار ودبة مدة أيليهين وأبد الأبدين مدة لهم قبنا مليون سنة ماها لما مليون أو سنة ماها بقول مليون أو سنة ماها وهل يري هدي ذات كنار تجكجر الله نجا كوري هدي لأور الله قل كمجيس أو جي أما قرورها ما فهمتي قرورة يريرك أجا حيرير قرورة أيا نقول كمجيس
بقول سنو بقول سنو هل هل شنبير بقى انتو قاعد هل حبة ثورية يعني بقول سنو مركي اللي جوجا بقى هل حبة قرورة حلقة ثورية مركي لما هتو قرورة حاس نقولك موجي سو لما هذا بعد نار تكسر بحد وانتان هديلا ولا لا فرح بي ما وحبل الله دريمن كوا جنة كوا جيرانة هدي سالو ولا لا حزني بي يمرقو بينن نعيم كاسين دريمن بلي لأن أرنت هو يكبرنت هو أبد الأبدين وأن نلول أنك لقول هينوي نلول شاس أبد الأبدين كأ حتى أنت أدجوكته صدون سنة أفرتن سنة كنتن سنة إلى اللحدن تطباتن ما لهاس هذا النبي عليه الصلاة والسلام ونلول شاقي أو يحجري أمد إذا أعمار تيدو وهو اللحدن يتطباتن أنت أولا حيسا أنت كقدبتان وابس كيرتحي هذا كلام رسول الله صلى الله عليه وسلم أنت آيات كسبان كرتا بفضل الله دي له كوافجيو إن سعادة أبد الأبدين أتكون قدن كرتا أما واحد كو إبسان إيسا خسارة أبد الأبدين ونعمة أجر العاملين بعد نقن أما بئس للظالمين بدلا بعد نقن كرتا مرك نعمة أجر العاملين نقن لأن شقير أو اختيارات قبتي واحد كو هالشي أبد الأبدين وبرواقع أفر شيء هذه جنة أعتقدته أفر شيء وأدونك اللي جوا يبهر تمرك وهو الرئيس والغوب بشارين يا كم وحلو قرن يا ما دي منشت لما شذي إلهي وكذا فيا لن تموت وحكفي عن مجرى هذا ندن كذا آد وما قرن ينو أرن أنصر توبي إني تهيبا أبنه مركزاس أوجد آد وما فهم كرو لكن حق مرك أعتقدته و ادركت وحا لو سيي يا وحا يهين حدان لو بشارين لهين لو اورن لهين وليغا كما تغيسيد و ديمن ميسيد ما ادان درنتين وا يعني وا مرغون لهيد كو وحا لو ليهي موت ما اركيسيد ان بدن با الى القران كنو شيغ خالدين فيها ابدا سيجارا لو تلمام ولا حيلي لا يذوقون فيها الموت الا الموتة الاولى ووقاهم عذاب الجحيم لما شمر لدى منا ينتي هراء وفلان تي هراء ويسوا مرين لكن لما شد ما مجرت لا يموتون بل وحاسوا واردي إن سلو إطمئنانيو وقلبي قودوا أيو دقان أيابا وحال أرانيا موتك ملك الموت ما عدد بكو خلدما ملك الموت ملك شريف وشاق إلهي ودنين بقبتا سيقوا وحبدا بملك لكن موتك لما شدي قيريدي وحي قيري لورنجري با إلهي وان كدغا يا وان اللي سودون إلهي وحو سوراي كيري سو وخ ليرا مجرتو وان با إلهي كدغ وحال اورن هي اهل الجنه ما ركتان كان ها وا ما حي وا غيري ما غيري دي بها ولا غوراي وكاس خلاص مبكي وا دنتي مركه ما دمانيسن خلاص هدا كدي مركه فرحي با اوسي بدني اهل النار نهرتودا لو غوراي ايغنا ما حوسي بدني حزني يمرق با اوسي بدن ما دمانيسيت بالي ادونك مانتا dadka jooga yani dhimasho miyey kama galeen meel kasta ba dhimasho laga baqayo guri kasto la sameeyo hada guriyahaas ninkaas ordaya ee darbiyada lagu dhajiyo maxaa looga jeeda muxuu ka cararay ninkaas nalka cagaarka ninka orday ma aragtaa ya dhimasho ka cararay wankaas wadamadan gaalada ugu badan meelaheena hadda way ku dhadhajiyaa laakiin waasha gaaladan qol kasto timaadin ninka dhimashada meesha ku qararin lahabay u sameeyaan albaabku ka qararin hadda diyaarad baan soo raacay waliba kursi horan ku fadhiyo fiican diyaarada lagu talagalay in lagu raaxaysto waa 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 sax laakiin marka uu horeeyse intayna kicin waxaa loo sheegayaa haday diyaaradu ay dhacdo dhimashada meeshii laga qarar la irida halka ka bax taas kale ka bax haddaan meel bada ku dhacdo سترة النجاة وحليرة وباشر المارسين بدو كل قن هاي قف كيف وحلو الشيء يا سيدو لما شهدوا وعرر لها وحكا لما شكف كذا نواب الأول دون تنوا سيدو كلي باخر هذا الشيخ عبد القادر ما شكي مادين دون توين لو قلت لك اللي قرر عشت دون ما يري يري كل جيان لما شهدوا لك عرر في كل مكان لما شهدوا لك عرر بابور كادي لفورسون كحيرو وحي كل هذيك الوضع لمنس ثم في الجنة مدي منيش ميل بادن كسو دحاينين دبان كوغو دحاينين وحبادن وي ابد الابدين واد نولان واي هي وليغا واد نولات ادونك هدي وخوغي ليسكا كادايه ما حد كو دنبين ما حد كو دنبين
قبو بتقدم بيني أو قبو مو في عنبا ما فينا وحير أيام من يؤمل طول الحياة وطول الحياة عليه ضرر إذا ما كبرت وبان الشباب فلا خير في العيش بعد الكبر وحير ورنك هذا النلاش دير جعلوا ميادا أجيل هداد قبو ذه بعد شباب لماذا أي كاتكتو إلينا النلاش النلال في عنا قنين النلال في عن ما وابطيء النبي وكما قال إلهي وي وأنا قال لنا لفري إن دعدنا وقدرنا ونعوذ بك من أن نرد إلى أرذل العمر أرذل العمر ما حكينا وأن يروا لسك كدايوي والسوى في ريما لها أوضتك هذا تكلنوجي يهر مركان سمي لن يرى مركي أهيان هذا مركي قبوبين ما لها الوحر يتقى وحي كمت آياتها تكو عبر قادنش سيدي نلوشه نلوحن النقطي وكو ما لها الوحر يا ضياش اسلامها قبوبي الوحر وتاسويا وشيء بغيض وحن لكن في الجنه الى هي تاسنا وكذا فيو ابد الابدين اظن نول وهذا انا ولي قال لي راه هانيش 33 سنه ما دافيش ادغي اوغاغي بقول بقول اوغ مشهد كثر سنه اسكو دا ام باتي هذه الى هي جنه سكين كان اسكو دا ام باتي سو نا ارن اد وراكسن ما ارن وراكسن ما تام يسمى دلني يردي نما درين سنه لكن اودياشنا سو غبوي با دريمي يا علي دلني رمضو دلالا وحبو سكينا وح مركي وحي اسكو دبرمين ولعتي وحي غرغي با غارغي وحا دنا سمي ايا غبوغو كبلامن اي مركو خل لهي سيده هرمتي عنتدي هرم عنيس كان سوكرا كوجر اسكا الهال كان نبا ملح با كوجر دي كر اسكا الهال برورتن يا علابتن اسكا الهال ودنه كوغو دفن فدي ما جيرو اورد وا اناد اوردا او اوي مر غور مراحسنه متى يرتاح بل كور مرك الدار هداد أن وحاس ودن بعدن مغلي في الجنة ما مغلي سيد لا ديكر ولا سكر ولا بلاوي ولا سرطان ولا مرض وأرنت صدح هذا إلهي سبحانه وتعالى عافمات وكسين لن تمرض أبدا قلوا إن خاطرا بركوا جنة ذات أتكتان شغمه ليسانه أبدا وحكا لكسي شغيس لأن أختركم عوك شغين هذه ذاتك جرني إلهي سبحانه وتعالى ذاتك جنة جوغ أباهن ما يدختر لأنه إلهي مرضك وكعفيه ما يمرضون ما لن ملك محنونيش أرنت أفراد برواق إجد بجوكتا أوضن وح الله وحاد أباهت آذن وين كل شيء ولا ليل دارها جندوا وحي كسمي سيه سدو نبي نوش لبنة من ذهب يعني ناقح أما بلوكيت له وهل ذهب تنكلن وفضة شمين تدش وقبنا يسوى مسك الأذفر تربتها من الزعفران حسباؤها من اللؤلؤ والياقوت يعني ماشي أي جنة النورش هذا في عن قادة وحلي الأولياء الله قعمها مركة إسقف صدام وأي مال السعودان وأي ساء مريان قيده إيقا كلا حنايا إيقا كلا يعني قعنته ذا مكلا تقيش هذا هدي قيد كهري ما ذا صاحبك وقعنته سيست سو كلا لحن ميسان قعمت سيو السيدين ميسان لما أقل الجنة سيداس قيده إيقا كلا حنايا وحو إلهي دائما كوعل عليا قرآنك على سرور متقابلين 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 تقول لها إيش شيء بالليلي وارن حقيقي وربه هو مركي أركيان ومتقابلين مركي كلا تريان ومتقابلين سوا وحال النوى البشرير تيسو كدا جكسين هاي ولا الكباء يمد ما قرنا يسوى ولا فريستي ولا شيء كيستي إلا إنه كشة إلا ونوشة إن الدنيا ذا كشة كيسن دونا ما لين هبل الله سعتها أنه ما يشاء فريسن ما لين تحس إلهي نودن بالدافع الله في هو كشة كيسن هاي مركي كلا تريان نوال بنينك كلا إنه ظهري كيس أمر دبر كيس أرك الله ما أقوله سريرتي سال الله دوليس كنا سريرتي سال الله دوليس يو وجوه دي سمو قده أي كلا دمانة يعني الدنيا ذي أهل يتاس حتى مدحويني يا شاد الدنيا ذي مركي أسركان صور دبر كيس شوف زي جيريان مركي كلا تجيا يا دبر كيس وحان ما ركتي استقبالك ملوكتي بقر رضا حج عليهم ماش وفي عم بقر باودن كيميت بقر كلا ماش وقوة ناس هدو مركي اللي كلا تجيا وحوي دواينه قصب حقوق قصبيها إنه دبر كيس جيري مركو ديارة إرد يا دمر يكسو جت سنة وقعد تتاعي أهل الجنة بفضل الله مركي أي كل مال ومتقابلين مركي كلا تجي أنا ومتقابلين أنهار من الجنة نهر من لبن نهر من عسل نهر من خمر لذة للشاربين بإله سبحانه وتعالى جنة الحدا ذلك نعيم يا برواق أن كلا جوك سنين أو أن ملل لهين يعني الدنيا ذو حليل حتى ضدك وحيسته مال قبين فربضا مركز دم وين نحيان وحد أركيسة هذا مثلا ربها سي وحد أركيسة
قصفور وحو كجرا يعني تكنولوجيا قالت أي سمي صور نبو حقاقي مركز ملك اسفريسا وملك بركة سباحة وملك الدباشة وانت قبل هذا ما أنت الدباحة هذا ما ليس دقي وحا صور نيستي أو منذ ليار كسما يستي مل بادية وهذا يروم حاد كان كسو دونتي كان هذا يستاهي وحاو كله ملل باي قدع وكسو وكسو عاجسي نعمة دي برا وغضي بنا وحقي الرفاض دي دينا إلى يوحير بالير في الجنة إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا وحيالها إلهي وجنة كدها في وحاكم ذا ملل كدع مايو ولقد مدون يعني ميشان ملان كاين لأن مالين كسته نعمة متجددة كجريان وعصب وبرواقع رق يدو مربع رقنا إلهي وحسي حور العين وجمال كودي وقروح ذو ذا إلهي ونوغ ورمي نبي ونوغ ورمي هرت إلهي سبحانه وتعالى هذا البضن بقوم بهنينه اللي هي قروح ذا سمية قروح ذا في الدنيا إلهي بقى سمية موكت اللي هي قروح ذا سمية بقى هدو يلي واقبنا قروح سن محاد كفل إسامر لا أدوها ذات رأحبا قروح سن وحكسنا إسكورن كرنا لكن كي قروح ذا أبوري أدو إله جل جلاله فيها خيرات حسان قبنا خيراته حسان وقروح بضن إذا كان خالق الجمال هدو سيدي محل سوقي مرك ها وبعدين قبلها مؤمنات كصالحات كنا ويكسي قروح بدنانا يا نحور عينت ودرجات كي قدن بي في الجمال با إلهي سينيا خالق الصور هو الله كي قدن بي با إلهي سينيا هذا هو النعيم في الجنة وبرواقضة قبلنا جنة تكتا إلهي وحكرنا يا بقرد تاج كذا مرح الله صار تاج تاج ولا ما يقال يا دائما كأوير كتلا أي نلك إرك شرقا وغربا وإسقف سنة يا إفتين كيسو النبي عليه الصلاة والسلام مصر أما فسليتي ولغات فربضان أما جنبه حدون تبدأ هو قبلنا جنة جوكتو أي حرنا إيش أدون كهدي لكينو دبلا دوحة العقية له دولار يذهب ليش قدره مجوين كران هل مصر مجوين كران ولا نصيفها على رأسها خير من الدنيا وما فيها ودقون كانوا يحب نبي يقول هل تين أو تين تي هذا كم إذا هدي أدون كتماتو ودقون با مشرق يا مغرب إسقبصل لها بويري نبي يقول صلى الله عليه وآله وسلم وكلامه حق هذا ما دعيتم إليه تلا نوقي يا تاسوي مرك ور يا دمانتيس قبل قبل جنة ذنك هواي جهنم أضم بيس الله نجكوري جهنم الله نجكوري وما هاينا إن الله شكين يذن والله شكية وعذاب ويان وجحيم وضب ومقرنيسا وقعر دير وقفكي الله نقري لغتورة ضباطا سنو وسيقت قدومه إلى سلك هذا وكقاله قاجة لغوصة لضيا عنتذي عنيا نوازقوم وقيد هدي حل لان لقكيني لهب النبي عليه الصلاة والسلام لا أفسدت في الناس حياتهم نولا شهدونك ويكاه لين لاي وشجرة الزقوم ويكو قسميه وعنيا وحا أيكو عبيانا وبي حميمه أفكود أنتو سوغاني وجهو شلميو أيو نبي صلى الله عليه وسلم نوشي عذاب كاسي كجريان ووليبا مزيده لو كردينيو أو استغاثدو ذا يدعادو ذا لأقبالي مايو مروحي بريايان أو إلاها ضيان ملائكة عذابيسا ربي إنو لها ضبال إنو مالين هل مالينو نغخفي فيو قالوا أولم تكو تأتيكم رسلكم بالبينات قالوا بلى قالوا فادعوا وما دعاء الكافرين إلا في ضلال بالوغ جوابيا مروحي لها ضدك مؤمنين تأها او جنات قال يورنيان بل وحا الهي نسي وحن نغسي بيها وحن نغسي مركاس هي وحي جو ان الله حرمهما على الكافرين مركا انت ابا كقوستان بين مركا دمورنيان وحي ان كخير بدن ربيين ما جيره ربيين بما توسو بريدان مركاس ربيود لا هدليان ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين ساسان ظالمين بان وهي الهي ودن بمن سمين اله نسك كان عفي وماش نغسا إلهي محوق جوابي قال وحول إخسأوا فيها ولا تكلموا هاي لها الدين هل كاكوهوق وهاي لها الدين ولقين هاي لها الدين إلهي باساو مركاس قوسنا مركاس هذا إلهي وحو أمر يا بالليل إن مركي هروي وفرنيد الباب كذي لحروا جهنم عليه النار مؤصدة مركاس هذا اللقوح يا أبا سيان هذا الدنب الله وقم قال أبدا الأبدين هل كاي كجران الله نقول وحوي قلوب اسكرم تيبا يانو هاي سنبريها الدنب أدون كان وحيا لها أن كن مشغول سنهي بقلبي يعني وآخر وارومي سنهي لكن رومين تين رنتي رومين مال سيتا لحل ما
رمين قفك كري ديسة إنه قلق كجر معها لكن ذاتي هو رمك هذا مقشو نبي أصحابتي يتابعين حسن البصر رحمه الله ننك شاكيني وحويري كان الحسن وحويري صدح سفو كسفي وحويري هدي مرك هذا ركتو مرك صود ركتو مرغدي سوجي سكم مقطع وحدو هاي ستا نين هذا المهي أما قفك أدو جعل سوء أسي أو كسو النقضي مرغد أدوجي سكارك تبعت كأرك لهي تداد مرك سبارك هذو نلحق فريستنا واحد أولا لهي دويري نكرم من ندل وحكم يو سيفتي هذا دوش أي كسارة تعيبة قلق اضطراب بكجرة هدي جهنم الله شيء جبويري كلمة جهنم يعني هذا أنا وان شيء سك عادي بنا هاي قاركي واب شيء قارو بسكو قسليان حسن البصري وحيري هدي كلمة جهنم ومغلو فكأنها لم تخلق إلا له واحد وقاضنا يسانين كأركا وحمر كم وقنا يا حسن البصري مركو جهنم ما قاعد مغلو وحورنا يا طلوا جهنم هذا الشيء ما حسن البصري كلي جد كلي جيس بالله أبو رئي اللي قليه وقف كلا بقلي ما يوم يا محسن اللي شو قال يا أبورنا وهذو كلمة جهنم أو مغلا فقط يعني نصالحين تكمل إذا مركو أقريي فأمه هاوية وما أدراك ما هي نار حامية خر مغشيا عليه فمات مركب هروك أنت تذكر رساسي أهين محايا لي رومين تود أي رومين نبأ أهيد يعني أنا وإنت أنا هل كان أنا إما السويدن أما ستوكهولم يعني وان مغلي جري ومغلي جري ما بينين كرين لأنه بالضرورة متواترة بلد جرين وياها لندن إنا يجرتو ما أنا تجين هذا كهر يعني أنت وان تجي هذا لكن أنت تجين ما ينكري كرين لكن إيه ما يعني ما أنا تجين ما رك أنت جي يقينا بانو أركشوما أصحاب النبي جي ضد كيس هالحين تها وضد وحي قارين هدي آخر بالله كشفين لها يقين بق وكرن لين بق كأنهم عايشوها تماما 100% مركز توفيق الله نوافجيو وحا آخر اللي وشكيني وحوي ولا ليال إن أنا أسود يارنو أني والبمشة وما أنت جوجو وكهر مرا هرمر هلا سمي أدوية هرمر كذا ولا جعليه ني والبابا شلي ربحي وهشتي كبضن بربا ننما دوني إنه ماشي سهر جوجو وحا أنت نبضن دي بدها وصو صاري إنه صعرني ماها إن خبزي يروتي إيه يمن لواي ماها نوال بابا منولول في عن أرماد هشا بوس لها ورميش أباهن إن لو عرروا ففروا إلى الله واحد ففروا إلى الله إلهي حقس إن لو عرروا وميش ما أنت أتاقن تهي أتكهر مرته في طاعتك شانت سلادو تدي أتي ونهكسن أتكتو وفي عن تهسي كردي رمضان بهذا نقصه سعودة شهر الأرباح بهذا نقصه سعودة إن خير كمال ما هنسيبرته والنفط هذا كسي الليل له والتعاد إلهي بطته وذكر إلهي بطته يعني يعني لكي اللوبن وحيالها جنة مليه هذا غرسي هذا دردارا بالنو قتقي نبي إبراهيم عليه السلام نبي قينا ويكل من سمد الدوش هذا إسكو أركين وحو كويري إبراهيم والنبي محمد كويري عليه السلام عليهما السلام أقرئ أمتك مني السلام أمد هذا يقول سلام وحان دوش هكتاه جنة دوني يقول فيه عنه معان تاي بيهدون آذوا معايه أين بنتها وبنانتها وأن غراسها غراس كذا يمره أبور كذا إنه يهي سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر إنه يهي مركي أنت على قابتن يعني هذه ما أنت نقول كن جورك أغري سبحان الله وأنت أكابنيها وكأجدبنيها جنة مركي سوى الدلال من هذه الليلة توفيق الله لنا وفجيه سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك وصلى الله على النبي سيدنا محمد وعلى آله وصحابته أجمعين.